Ya Resulallah. دعا برای طلوع آفتاب امامت. اللهم قل لوليك الحجت ابن الحسن صلواتك علیہ وعلى آبائه فی هذه الساعة وفی كل ساعة ولی و حافظ و قائد و ناصر و دلیل و آئنا حتی تسکنہ و رزقا طواہ و تمتیہ فیہا طویلا. خداوندہ عبادت منظور فرما. جتنا ماتمی عزادار موجود ہیں انہاں دی زندگی دراز فرما. جتنی قدم چل گئے ہیں ہر قدم تے انہاں دے گناہ نے صغیرہ و کبیرہ معاف. والی خراسان امام رضا علیہ السلام دے صدقے نہ دے رزق مالج برکت عطا فرما. حکیم صاحب دی توفیقات چ اضافہ فرما. نال اولاد دے اباب و شاد فرما. بیماراں کو سکھی صحت عطا فرما. ان سارے مومنین نو کربلا اور شام دا زوار ولی الامر دا جلد ظہور فرما. آل مصطفیٰ تے باواز بلند صلوات. کوشش کرو متائی کنو جگی جی صلوات پڑھ سکتے ہو کہ ایسا جی صلوات پڑھو. ماشاءاللہ بسم اللہ الرحمن الرحیم. صلوا الحمد لله وسلام بعد. فقد قال رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم انا مدینۃ العلم و علی بابها صلوات. ابتداء مجلس مولا تواڈی زندگی دراز فرماوے. لیکن بہوں تساں تھکے ہی بیٹھے ہو, کھنڈے بھی بہوں بیٹھے ہو, تے ایویں پنج تر باغ دے صدقے پنج پنج قدم میں اٹھی کے سارے اگے آو. جنہاں جنہاں آواز سن گئی دی وہ آوے سن, جنہاں نہیں سنی انہاں دی اپنا مقدر. یہ تواڈے نال ہے, تساں آواز سنی ہے تے تھوڑا تھوڑا اگے تشریف لے آو, تسی بھی اگے آو. نبی ایسی صلوات پڑھو میں سمجھا مطمئن بیٹھے ہو. باواز بلند صلوات. او بسم اللہ جناب جی. ماشاءاللہ سہی, ماشاءاللہ سہی, کیا بات ہے. کچھی دے ترائے بادشاہ مولا دے مدہ تشریف فرمائن. ایویں تھوڑے جی وقت چی مکمل مجلس. توجہ ہے, تساں چھڑے سو تو میں ایکو جملہ ہی فضیلت دا, ایکو جملہ مصیبت دا. ممبر سید بادشاہ دے بھراون دے حوالے غلام باس بھائی پہلی سطر ہی فضیلت دی. ممبر تے بات نمی. توجہ, نبی پہ فرمیدن انا مدینۃ العلم و علی بابہا, میں علم دا شہرہ علی دا دروازہ ہے.
ہاں چھوڑ بھائی بھی تاتا سمجھا سے جی بسم اللہ جمعہ دا دی مسجد نبوی ضروری نہیں ہوتا بندہ گھنٹا پڑے پیر مرتضیٰ شاہ جی بندہ لمبا تے ٹائم تے تسا ہاتھ چھوڑے سو آیاز دمشقی تو آکو ستر دے ہونا چاہدے ہاں ٹھر وے سی کام رجل واحد ہوں ایک بندہ اٹھی کھڑے دیکھ کے آدھے مولا آنا سالو کا سوال آنا سرکار فرمائے دل پوچھ کے یا کھڑا چاندی آدھے مولا اے دسا کمر را جاکم جبرائیل تو آدھے کل جبرائیل کتنا دفعہ آئے میں اج تشریح کرنا چاہنا ایک ستر دیا نا مدینہ العلم و علی بابہا میں علم دا شہرہ علی اوندا دروازہ ہے اج ایاز دمشقی تشریح کرنا چاہندا ہے محمد مصطفی شہر کی میں ہیں علی اس دا دروازہ کی میں ہیں ان ہتا تو خیر ہوے یا علی یا علی یا علی سلامت رہو جی بسم اللہ دیکھ کے دے مولا کم مرہ جاءکم جبرائیل تواڈے کول جبرائیل کتنا دفعہ آئے نبی فرمیدن حاضر بابل مثال 25,000 مرتبہ اوکھے جی مولا تواڈے کول 25,000 مرتبہ تے تواڈے بھرا علی کول کتنا دفعہ آئے تواڈے کول 25 تے تواڈے ڈھرا عابد بھی میں اپنے ٹائم اج پڑھساں جی میں حکم ہے توجہ سلامت رہو دو منٹ چھوڑ دساں ذہن میرے پاس رکھے سو مجلس سے چو کچھ گھن کے ونجو مجلس دا مانا کیا ہے اگر کوئی بندہ گھرو پھٹکیا ہویا آوے واپس انسان بن کے ول ونجو کو مجلس حسین ان ہتا تو خیر ہو ابھی سلامت رہو حیدری واپس انسان بڑھ کے ول ونجے تو آڈے کل جبرائیل کتنا دفعہ آئے نبی فرمیدن 25,000 مرتبہ ہیں سی تو آڈے پھر بچڑا چھوڑ میں تو سمجھا سی تو آڈے کل 25,000 مرتبہ تے تو آڈے پھرا علی کل کتنا دفعہ آئے نبی فرمیدن سون 50,000 مرتبہ کہ مولا تو آڈے کل 25 تے تو آڈے بھرا علی کل 50,000 مرتبہ وجہ کیا ہے سرکار فرمیدنی یا مسجد نبوی ہے جمعہ دا دی ہے میں نبی خود فرمایا ہو انا مدینہ العلم و علی چن باب ہو میں علم دا شہرہ علی او دا دروازہ ہے جدہ ہی کوئی شریف آندہ ہے آندہ بھی دروازے کل ہوئے ویدہ بھی دروازے کل ہوئے جدہ ہی جبریل آندہ ہا آندے بھی علی دا سلام کریں دا ویدہ بھی علی دا سلام نہیں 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 یہ تو میار ہی نہیں ہاتھ چھوڑو سو دو چار بندے جناب نعید بھائی جناب سلیمان ابن داؤد نبی نے دعا منگی میڈا اللہ میں کو حکومت دے پیر مرتضیٰ شاہ جی جملے دی قیمت بڑے عظیم سید ہو مولا دے عظیم مدا ہو جملے دی قیمت تواڈے کول گھیڑنا چاہنا سلیمان ابن داؤد نبی نے دعا منگی میڈا اللہ میں کو حکومت دے میڈا اللہ میں کو سلطنت دے منگی حکومت ملی انگوٹھی پڑھائی میں تے سنائی میں منگی حکومت ملی انگوٹھی جناب سلیمان ابن داؤد نبی انگوٹھی پاوے تبادشاہ قرآن آدھے انگوٹھی لہاوے تا بادشاہی ختم قرآن دا فیصلہ ہو گیا جیڑا انگوٹھی گھن کے حکومت منواوے او کو سلیمان ابن داؤد نبی آدھے جیڑا رکوع دی حالت چ انگوٹھی دے کے ولایت سمجھاوے او کو ولی آدھے جوان سکھ دن میں جوانی ہنڈاواں جوانی سکھ دی گئی میں اکبر کو ہنڈاواں بڑا سونا پوت رہا حسین دا علی اکبر ماں حسین دی راضی ہوئے اکبر آدھے بابا مینوں اجازت دے میں میدان میں آواں بابا غلام باز سہی مولا تواری زندگی دراز فرماوے تواری سال دی محنت
میرے بعد ہی مولا دے عظیم مداحن پیر مرتضٰی شاہ جی روایتاں بڑیاں اوکھیاں ہوندیاں جدوں کوئی علی اکبر دے مصحف پڑھے نا پردے دے اندر آ بندے نے علی اکبر دیاں دو ماواں ایک پالن والی ماں بھائی سکی ماں مرشد آجا جدا کوئی بے توجہ کرے نا سکی ماں چپ کر ویندی اے پالن والی ماں مونڈا ہی لا کے آدی اے جو نہیں پیا رو سکدا ای کوئی میرے اکبر کو لہندا ڈٹھا جی بابا جی بسم اللہ سبحان اللہ تیرے دل دا درد اے دے بابا مینو اجازت دے میں میدان میں نہ شبیر ٹھنڈا سا بھر کے آدن اکبر تو ہوں یا 57 سال دا بڑھڑا تیڈا ہوئے 18 سال دا جوان بچڑا ول میں تیرے کولو پوچھا ہاں جوان کو میدان کیویں بھیجیندا اے ادے بابا مینو اجازت رے تھوڑا مہک دی آواز دے میں وین کرا ماں حسین دی راضی ہووے سر چاوے روایتاں میں بہت گھٹ پڑھدا ہوں نا بابا سہی دا محرم جڑا نیت کی ہے قضا نہ ہو سی سر چا جائے ماتم کرنا اکبر دا مصحف تے تیری ہے نہ نکلے دا محرم بھائی عابد جمعے دا دی بہن دا خیمہ شبیری سجی باں سر تے رکھ کے انج کھڑا دے اکبر دیاں ماواں اکبر دیاں پھوپیاں کرو ماتم جے دے حد آزاد ہیں اکبر دیاں ماواں اکبر دیاں پھوپیاں جلدی آؤ میں سونے پتر کو پگ پیا بدھویں دا اللہ مان جی بابا جی بسم اللہ ماں حسین دے جلدی آؤ میں سونے پوتر کو پگ پیا بدھینا بھائی غلام باس پہلے ایویں پگ بدھے دے ہیں جی میں تواڈے ساڈے عالم دین بدھے دے ہو سکدا ہے مینوں اگا پڑھن دی ضرورت ہی نہ پوے جڑے نیند کے آئے ہو قضا نہ ہو سی ایویں بدھے دے جی میں تواڈے ساڈے عالم دین بدھے دے لیکن دا محرم جمعے دا دین بھین دا خیمہ شبیر دستور بدل کے بابا سہی انج لڑ لمبا رکھ کے غریب قرآن پڑھنا شروع کیتا ہے بسم اللہ الرحمن الرحیم وَلَنَبْلُوَنَّكُمْ بِشَيْءٍ مِنَ الْخَوْفِ وَالْجُوعِ وَنَقْصٍ مِنَ الْأَمْوَالِ وَالْأَنْفُسِ وَالثَّمَرَاتِ وَبَشِّرِ الصَّابِرِينَ الَّذِينَ إِذَا أَصَابَتْهُمْ مُصِيبَةٌ سَرَجَ جِنَا مَاتَم کرنا ہے جڑا شبیر جینے پوتر دی تحت الحنک والا کے اکھے قالوا انا للہ و انا الیہ راجعون چار سالوں دی سیر سکین ہے جڑی رو رو کے کھڑی آ دی ہے اکبر دا نہیں اے تا اکبر دا جنازہ پیا ویندا ہے اللہ ماں جی بابا جی بسم اللہ جی جی جوانی آمانے جی بسم اللہ اکبر دا نہیں ایتا اکبر دا جنازہ پیا ویندہ ہے علی اکبر میدان چایا ہائیو میڈا اللہ چھوڑ دی ان صدرہ وین کریے بھئی علی اکبر میدان چایا کہ شبیر سوکھا ٹو رہے جی بابا جی بسم اللہ سوکھا ٹو رہے بڑا اوکھا ٹو رہے کہیں میں لے آدھا اکبر میں کو لہنی مسجد ہوئی بارے اکبر جی بابا جی بسم اللہ میدان جایا سونہ ودا لڑدہا ایک حرامی قریب ہے آدھے اکبر اکبر تو جنگ ودا کرے نہیں جی بابا تو سکتے دیوارے سو تھوڑی ہے دی کسا تکی غلام باس سے مولا پترنا جوڑ سلامت من تو انہیں سایہ کہے مدیم راوے خائیو میں ڈالا علی اکبر دے مسائے پڑھا دے تو امیر بڑھ کے بیٹھا رہا ہوں اکبر پچھا دیتا ہے ہے کہ حرامی نے برچھی ماری ہے آبادہ ہو
لاتاتی فی المارکہ لئنہو قاتلن کثیران و سیفن کثیران کرا ترجمہ جڑے سید بیچو معافی دیوائے آدھے بابا میرا آخری سلام ہوئی میدان نامے قاتل ڈھیرن تلواری ڈھیرن ہن میں تو آڈے کلو پوچھ دا جنہ دے جوان ٹور گئے ہو مینا غریب ٹور دائی ویندائے اللہ دی کائنات جو پہلا پیوے اجڑا پتران دے قاتلا تو ودا پوچھ دائے کئی نٹھا ہوئے میدے اکبر کو مساجد یکسا تو لہندا اینجا نہیں لہڑا عجیبِ امت لہایا ہے وہ نوکارا اجہد پکڑ جی بسم اللہ سبحان اللہ مرشدہ دا اجازت دے سو نہیں بھئی اے روایت بڑی اوکھی ہے علی اکبر دا مصیب آج پڑھ دا ضرورا صیب مقتل نے ترائے حالتا لکھی ہے نا اکبر دے کول وینے آئے پہلی حالت کیا ہے جالا سا وقاما کئی ویل غریب جھڑ پودا کئی ویل غریب اٹھ دا لمان لمان جیندے ہاتھ آزاد نا اڈو جی حالت کیا ہے ایمیں گیا ہے چیویں نبی نا بندہ قبرستان جو ہے دائے تری جی حالت کیا ہے پیدار بر لاش پسارا وزانو بازانو رسید اکبر دے کول آیا ہے اکبر دا سار چاہ کے جھولیے جا رکھا ہے رو رو کے بیٹھا دائے بہو اوکھایا تیڑی لاش یوتے میڈا یکبر پتا رجوانے